محمد وفاyak لچے شعر عنوانت وش نبی کھاڑ منی و چاڑ منی تلس بولک لاڑ منی درد گموا لاڑ منی تر بیمن پچی وش نبی تو ہمراہ بے زند سفر آسان گلی تر گپ و ابر موجان نبیت بھی موئی جگر شب درانچ کنے بد سات و دمان ارزان بنی ترسو ارمان موج سبائے لم میں ترانک یاتاں پیرینا دم سیٹی جنتو سیرینا بیا روچ نوشی پرگوستا مجنون و گنوکو نیدشتا او دل ایر گشے پا سوگاتے آسمان و زمین نیتشتا تو لنٹ سرین و کاغذ رنگ من زامر بخشاں عام سنگ او داں اول نبندت مستاگی چمن وطیوں روا گر جی باتیں سوزاں نی سازگر او منا سوچ چموشو یات مکاں اونے واہ گاش نبی ترا بیمن پچی وش نبی